آل اوور پاکستان نن چکر خلینہ، ای تون تہ دا کاوہ، اور ننا کرے دا سلسلہ، دا شوق چلینگسا۔ دا سر امپورٹڈ ءُ، جیپنیز بائیکس ارے نن تو، داسہ دنکہ داڑے نن تو سی ایف موٹو ارے، بی ایم ڈبلیو ارے نن تو، دا جیپنیز ءُ موٹر سائیکل اس ارے۔ تو بریرہ پیشن آن، امپورٹ مریرہ پاکستان۔ تو کنا اولیکو شوق انتاتے روضہ مبارک نا دیدار ءِ کیو اور اللہ نا بیت ءِ خنوک۔ تو کنا بھلو خواہش اس ارے اور تینا ویور آتا نی خواست ہم ہندا کیوہ کہ کنکہ دعا کے۔ عزت مند اوروکاک، اینو اسہ پوسکنو پروگرام اسے تو نن نما خذمت ٹی حاضر مسنن۔ دا پروگرام کہ ارے، آغا اکرم جان احمدزئی صاحب کہ ارے، دا ننا بائیکر آتے، سنگت آتے کوئٹہ غان خواہفینے، سعید جان نا قیادت ٹی بسنو، اوفتے ٹی حاجی عثمان ہم ساڑی ءِ۔ دا سنگت آک کہ ارے اریر تو مچٹ اس نن پان اوفتو گپ خلینہ۔ اوکان مست کہ آغا داڑے میزبان ءِ، آغا صاحب آن گڑاس ہرفنہ۔ آغا صاحب، دا تو نما متکنو شوق اسے۔ دا شوق ٹی دا سنگت آتے اوار شاغانس، بٹنگانس، دا بارو ٹی گڑاس گپ۔ دا الحمدللہ کنا شوق 96 آن ہلیس تا اینو 2025 اسکان کنتو ہر وخت بائیک مسنے، اراٹی سلوک مسنے۔ ولدا سعید جان بسنے، دا کرے کوئٹہ بائیکر ءِ کرے رن کیک اور او اسٹارٹ ہی کرے، اونا بھاز آ سنگت آک اونا ہی سمجھہ اسٹوڈنٹ آک او دو ئنا، اوٹی آفیسر ارے، ہر قسم نا بندغ ارے۔ تو الحمدللہ دا کنا خیال پائے 2008 9 آن کنے آن ہر سال بننگ ٹی ءُ، کنے اسہ ارا چکر خلیرہ، ای کہ کاوہ ای تون تا، ولدا آل اوور پاکستان نن چکر خلینہ، ای تون تا دا کاوہ، اور ننا کرے دا سلسلہ، دا شوق چلینگسا کے۔ دا بھلو گپ اس کرے کہ آل پاکستان ہم راؤنڈ خلیرے۔ دا پابو کہ سر دافتا وخت اس خنسہ مقابلہ غاک مرہ، آیا دہنو مرے گڑاس داٹی افک؟ دافتا مقابلہ نا پاکستان نا سطح غا دہنو خاصو گڑاس اف، ہندا وجہ غان کرے دا بھاز ایکسپینسو شوق اسے، تو داڑکن نے تینے پریپیئرڈ کروئی تمک۔ داسہ ہم کہ دا تینا ٹورنگ نا شوق ءِ کننگ ٹی ءُ، تو اسہ اسہ گڑا ءِ پورا کرینو تو اون لکھ آ کروڑ آتیٹی کرے ہننگ ٹی ءِ۔ لیکن اگر شوق داڑے ہمو سطح غا مف اور نی داخس پیسہ خلیس، دنکہ داسہ آف روڈنگ ریسنگ مریک تو مخلوق خلنگ ٹی کروڑ آ روپئی تے، لیکن اوٹی ارے شوق او مریک، اونا سالانہ پاکستان ٹی 8 10 مریرہ، ٹورنامنٹ وغیرہ، اونا ریسنگ پروگرام آک مریرہ۔ تو دانا اف داسکان۔ زبردست۔ مچہ نما اجازت اٹ مہمان تے حوال کین۔ سعید جان، اول خو ویلکم کہ قلات آ بسنورے۔ ارٹمیکو دا کہ نم ماشاءاللہ دا شوق ءِ کننگ ٹی ارے، اٹا سال آتانے؟ سر، اول تو آغا اکرم جان نا بھاز بھاز مہربانی، اور نما سنگت آتا بھاز بھاز مہربانی، نم داخہ مہر محبت اٹ ننے خواہفرے۔ تو نن قلات آ کہ برینہ، ننے عجیب ءُ ایکسائٹمنٹ اسے۔ داڑے کہ برینہ، ہر وار ننے کرے پوسکنو گڑاس ملک۔ دن لگپک ننے کہ یار نن بھاز وخت ئنا بننگ ان، بننگ کنا خیال 2008 نا نن آلموسٹ داڑے اکرم جان تو حال احوال ننا ارے، او ہم ننا بائیکر اسے تو وخت اس او بریک ننے، نن داڑے ریگولرلی برینہ۔ دوسرا ہیت دادے کہ نما دوسرا سوال انت اس اسکہ کہ کنا ذہن آن پیش تما۔ چہ وغ آن دا شوق ءِ کننگ ٹی ارے اور شوق داسہ مہنگا ءُ شوق اسے، دادے افورڈ ہم کننگ ٹی ارے، اخس قربانی تننگ ٹی، ظاہر ءِ تینا چنا تا پڈ ءِ کاٹ کروئی تمک، تینا ءِ کہ دہنو سواری سلوئی تمک۔ سر بالکل، دا مہنگا ءُ شوق اسے، داٹی شک اس اف۔ دا شوق کہ ارے بس داسہ تو اسل، اسل وس آن تیر مس۔ نن ای دا شوق ءِ کہ ارے 2004 آن کننگ اٹ اٹک۔ اور بھاز آ سنگت آک، 2004 آن دا شوق ءِ کننگ اٹ۔ آغا صاحب آن جونیئر ارے۔ او، آغا صاحب تو ننے مالو نے۔ جی ہو، جی ہو۔ بائیکنگ ٹی اونا کہ اسکلز آکو، اسکلز اور ریاض و پریکٹس ٹی۔ تو 2004 آن نن دا شوق اٹ تمان، بس آستہ آستہ سنگت آک جوڑسا ہننگ ٹی اُن، پورا پاکستان ءِ چکر کرینن۔ سنگت آتا مہر ءِ کہ عزت ءِ تیرہ، بھلا سمجھرہ۔ تو لیکن دادے داسہ نن تو حاجی صاحب ارے، ماشاءاللہ ننے آن بھاز سینئر ءِ، لیکن او ہم وخت وخت کہ کنے کیپٹن پائک تو کنے ہم مچہ پراؤڈ فیل مریوہ کہ یار کنے آن معتبر انگا بندغ آک کہ اگر کنے عزت ایتنگ اٹو تو دا شوق اٹ کہ ارے بھاز اسہ پاور اس ارے داٹی۔ سعید جان، دا پابو کہ داڑکہ اسہ مخصوص ٹریک اس مفک کہ نم the road Athiya دافتے چلیفرے؟ سر، ٹریک آتا بائیک جتا ءِ۔ ایتے سپر بائیک پارہ، ایتا جتا ءُ ٹریک اسے، اے وا دن انگا روڈ آتیا چلیفنگ اوتا کہ ارے بھاز مطلب مصیبت والا، اے بھاز اسپیڈ ءُ۔ دا کہ ارے ورلڈ ٹورنگ نا بائیک ءُ۔ داتیا بس تول پٹرول شا ولدا بس نا اخس کہ ہمت نی اوخہ نی آتا۔ دا پٹرول ءِ امر گلم کیرہ؟ پٹرول دا ماشاءاللہ دا پوسکنو ٹیکنالوجی ءُ، دا تقریباً 1 لیٹر ٹی 26 27 کلومیٹر کیرہ۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، دافتے نم ہراکا خواہفرے؟ دا ہرا ملک ئنا بھاز مشہور مریک جوان؟ دا سر امپورٹڈ ءُ، جیپنیز بائیکس ارے نن تو، داسہ دنکہ داڑے نن تو سی ایف موٹو ارے، بی ایم ڈبلیو ارے نن تو، دا جیپنیز ءُ موٹر سائیکل اس ارے۔ تو بریرہ پیشن آن، امپورٹ مریرہ پاکستان آ، ولدا نن داڑے پرچیز کینہ تا۔ نن خننہ کوئٹہ ٹی ویسپا تا ہم اسہ شوق اس ارے کہ اسکوٹر آتا، اوفتا ہم اسہ گروپ اسے، اسہ شوق اسے۔ آیا نما ہم ہندنو بھلو گروپ اسے یا فگر ءِ پاننگ کیک؟ سر، دہنے کہ شوق ئنا قیمت اف، چاہے او ویسپا غا مرے، 125 آ مرے یا 200 آ مرے، ننا ماشاءاللہ بھلو گروپ اسے، تقریباً 20 22 ننا اسٹرینتھ ءِ۔ نن اصل ٹی دہنے کہ نن میچور ءُ بندغ ہرفینہ تینتو۔ نن دہن تو اگر جمع کننگ کہ برین تو ننا 100 ئنا تعداد ہم جوڑ مننگ کیکک، لیکن نن میچور ءُ بندغ ہرفینہ اور ہمو اچھا، داٹی گڑا دا کل نما سامانک داٹی تودو؟ دا دہنے سر، دا اسہ بیگ اسے دانا۔ جیو۔ دانا ارا بیگ داڑے لگرہ، اسٹ اے سائیڈ آ، اسٹ دا سائیڈ آ۔ اچھا، اچھا۔ جیو، اسہ بیگ اس دا تے دانا، ارا بیگ دا سائیڈ آتیا لگرہ۔ تو داٹی بھاز کیپیسٹی ءِ۔ دانا اگر دا مسہ بیگ نا خالی سامان کہ کشیو تو نا داخہ بیگ نا کہ ارے شش بیگ جوڑ مریرہ۔ داٹی داخہ سامان بریکک۔ واہ واہ۔ ہیلمٹ خنس عام پارہ کہ لازمی ءِ، لیکن نن خنپنہ ہرا ٹائم دا بائیک آتیا کسے سوار خننہ تو ضرور ہیلمٹ بنانے۔ تو دا عام سواری تے کہ نمن سر، the awareness اسے، the helmet کہ ارے، دا نہ کہ دا موٹر سائیکل آتے کہ جوڑ ءِ، ہیلمٹ انسان کہ جوڑ ءِ، انسان آن قیمتی ہچو شے اس اف، ٹھیک ءِ نا؟ تو او نا سیکورٹی کہ جوڑ ءِ، خدا نخواستہ نی تمسہ ہیڈ انجری ٹی کہ ارے، معمولی ءُ چوٹ اس بس نے، او نا زندگی ءِ دیک۔ تو ہیلمٹ کہ ارے ہر موٹر سائیکل والا، خدا کہ او 70 چلیفنگ ٹی، 125 چلیفنگ ٹی یا دا بھلا موٹر سائیکل آ، دا بھاز لازمی ءِ، پروٹیکشن بھاز لازمی ءُ گڑاسے داٹی۔ بھاز گچین، بھاز ہنین۔ تو دانا مطلب دادے کہ ورناک کہ ارے، ہمیشہ کہ ارے، ضرور نہ ضرور کرے ہیلمٹ استعمال کیر۔ سعید جان نا پاننگ نا انداز داسے۔ چینل ءِ دادے مچہ انت کبو۔ اچھا، چینل۔ داڑا کرے دانا بالکل کل گڑا، ویڈیوز آک، ولاگز آک۔ دا کل ہندانا۔ اچھا، دا جوانو گپ اس کرے آغا جی، جوان پارے کہ اچھا، نم تینا انت اس جوڑ کریر، چینل اس ہم جوڑ کریر، تینا ٹور آتا تے رپورٹنگ ءِ کیرے تخرے تا؟ بس، شروع ٹی کہ تو نن the channel کہ جوڑ کرین تو داٹی نن صرف تینا میموریز آ کہ سیو کننگ کہ کرینہ، لیکن پدا ہران کہ یار داٹی کہ ارے ریونیو ہم جنریٹ کننگ کینہ۔ تو ننا اسہ بھاز جوانو کاز اسے، نن اوڑ داسکان اور حد اسکا رسینگتنن۔ تو ننا پاننگ بہتر افک، لیکن نما چینل نا توسط ای پاوہ کہ نن the channel آن اخس کہ ننا ریونیو مریک، نن او ریونیو ءِ کہ ارے نن تینا ذات آ خرچ کپنہ، نن او ریونیو اخس کہ ننے ملا اوتے غریب اور نن اخس کہ دن ننے ہندن لگک مستحق ءُ بندغ، نن اوتے اخس خرچ کینہ انشاءاللہ۔ دا تو بھاز گچینو گپ اس کریس۔ آیا نم جنریٹ مننگ ٹی گڑاس بننگ ٹی ءِ؟ جی ہو، گڑاس بننگ ٹی ءِ، لیکن داسہ دن اف کہ نن داخہ ہیلپ کننگ کین کس نا، لیکن دادے کہ انشاءاللہ، اللہ امید دنیا قائم ءِ، ننے ہم اللہ تعالیٰ آن کہ پر امید ان کہ انشاءاللہ ننا چینل ہم گرو کرو اور ننے ہم ارننگ کرون اور نن مخلوق نا خدمت ءِ کرون۔ نما جذبہ سے نیکو یقیناً سنگت آک بنگر اور نما چینل ءِ سبسکرائب ہم کرور اور داڑتو کرے، دا تو صدقہ جاریہ والا گپ ءِ کریس نی۔ داٹی کرے نن کل شریک ان نم تو انشاءاللہ۔ حاجی محمد عثمان لہڑی صاحب، دنکہ او تو نم تینٹ چارے کہ بولان ٹی وی چینل آ او کرے مشہور ءِ، تو دا اسہ بائیکر اس ہم جوانو ارے۔ ترفنہ تہ کہ حاجی صاحب نم ہرا ہرا علاقہ غاتیا ہنانرے، تینا باٹ پابو ننے تو گڑاس خبر ارے۔ آغا قادر صاحب، کل آن مست است ئنا بڑ نما شکریہ ادا کینہ کہ نما مہر و محبت آکو، اللہ پاک نے سلامت کے۔ خاص کر قلات شار ءِ ہرا ڈول کہ نی ہائی لائٹ کننگ اٹس یا دا جگہ نا مخلوق ءِ مون مستی اتنگ اٹس، نن نے سلام پیش کینہ، ننے بھاز خوشی منے ٹی۔ اور نا سوال کہ ہرا ہرا ملک ءِ چرخ کریس، نن دا شوق ٹی پوسکن بسنن صحیح، تقریباً سال یک و نیم اس مریک۔ اچھا، اچھا۔ تو the time اس کہ ای پنجاب ءِ پورا چرخ کرینٹ، کے پی کے، سندھ ءِ، ہرا کہ نادرن ایریا ءِ، اور ننا کہ ارے گوادر ءِ، جیونی، پسنی، اورماڑہ، دا علاقہ تے کل ءِ تقریباً ای چرخ کرینٹ اور بائیک نا زیہا اور خاص کر دانا زیہا۔ اور دا کنا کہ ارے مطلب شوق ہندادے کہ ای تینا بلوچستان نا ہر علاقہ ءِ پٹ و پول کیو، کہ کنکہ دا اسہ آسانی اس مریک کہ دا ہر جاگہ ہننگ کیکک۔ تو ای بلوچستان نا ہر علاقہ ٹی چرخ کننگ اٹوٹک، تینا دا موٹر سائیکل نا حوالہ ٹی اور دا شوق نا حوالہ ٹی، شوق ہم کنا مننگ ٹی اور زیبا انگا بلوچستان ءِ بھی خننگ اٹ صحیح۔ واہ، گچینو گپ اس کرے کہ بلوچستان نا چکر ہم مریک۔ اوکا علاوہ اسہ گپ اس نن اسہ کچاری ٹی ہندن بنگن نمے آن کہ نم عمرہ سے نا ہم ارادہ ءِ کرینرے ہندا بائیک نا زیہا۔ سر، نن دنکہ انٹرنیشنل لیول آ the bike آک اریر، the road ئنا بائیک آکو۔ تو the road travel کہ جوڑ مسنو۔ تو کنا شوق ہندا ارے کہ انشاءاللہ کاغذ آک کنا جمع ءُ۔ تو ای پاریٹ داکا ایران، ترکی، ہرا کہ وایا کسر جوڑ مریک مدینہ نا۔ تو کنا اولیکو شوق ہندادے روضہ مبارک نا دیدار ءِ کیو اور اللہ نا بیت ءِ خنوک۔ تو کنا بھلو خواہش اس ارے اور تینا ویور آتا نی خواست ہم ہندا کیوہ کہ کنکہ دعا کیر، ہرا کہ کاغذ آک ای جمع کرینن، سرکار ننے اجازت ایتے تاکہ نن بائی روڈ کان، حج بیت اللہ نا زیارت کے سر۔ نم اٹ سنگت ارے؟ نن چار سنگت ان سر۔ سعید صاحب ءِ نن تو ہرا کہ کیپٹن ءِ ننا، ہندن نن تو ننا خوارزادہ زبیر، شعیب ءِ تو دا ننا چار سنگت فل دا ٹائما تیار ءُ انشاءاللہ۔ بس اللہ کمکی تو نما، بس رسینگارے تو ننے دعا تیٹی ضرور یاد کیرے۔